پروگرام دے دا مسافرو خوخا پا دے پروگرام کے بتاسو کوئی دا خیستہ زینو سیلونا او پروگرام کے با یو خوندورا زوا سندر هم شامل وی زبدوم رمین درکم چی دنیا بشی حیرانا لباس خندادا جلی دل بدی ندی تاسو دا بایر کهو دا سوشل میڈیا والے سرا دیر معلومات یاد لره پدی پروگرام کے با تاسو دا ٹیلیفون پلی کا گڑون هم کولیشن او دا فن خبر دادا پا دی پروگرام کی با ستاسو ملاقات کوو دا ایوی ٹی چینلز دا یو سٹار سرا نو کتلے ہیر نکے دا مسافرو خوخا مسعود خان او دا نور البشر سرا صرف اور صرف پا خیبر میڈلیسٹ